كاب أسمرة إمتى أسمرة كاب حادثة مايسروا مونيكا زبلتو نجار نسمع سجاك ودك أفريزين نسال ميبال نجارالس قدام النتحزقن زمت سو حجني نتو حج نقولنا صراري قلنا خيد زمت زلو حج حجت أبي هتفتف زبلة زلة تخونه بحيلة تخونه بودي قال زبلة سوسل منجس يرترى عصب قد حنيلو يرترى كسن يبلون منجس يرترى نقع خونا لو كبل منجس إثيوبيا اللوز بهالبوقي أصور جزيو كتحرنا كورنا دالل سمدو بلو ميمتا هايل كالا باسكاچ ሁኔታ መገደል አለበት ይማምሰው የኔ ግልጽ ነው ምናገር ዳይግም ጋር ጀመረ ሰናይ ጻንሕት ፒስ سلام كان يوردل سلام لوني حنن بعلمو سلام يوردل مونيكا زبلتو نجار نسمع أنصرنا ما تبين سنتجرس امبارح كم سمعكم مويو مونيكا أبغون أدوناي نخون تبلالا تقرأ كود تقرأني عندنا وكان يجا عندنا شو تقرأني أصلا من نقول لتنا تقولت كاسباتشو إنيام كأدوناي كانوا من هنا أبغوني أدوناي بمخوان تجارو حواتنا يوم أب نساتهم زجبر وزخون عين نتفتات أبغونهم بمخوان دنس بمحب كعوتو كنجبرهم يجب النايو سجا توديقة حمد حزات تس سجا كودك أفريزين نسال ميبال نجارالس لزي يا إلا ملو فيديو نرأيه من أجبس كذي بتجمعت يتلبجن الزا إثيوبيا يالله برحمة واه من مشوا سيفوكك ستاسين من أبكنا ولادنا ينتن بترجع شبه أطرا واه برع يتملى للتمنات لذي نعم عدنا إنه من مرتو من رحدي ده نص أنا قوي هاي سجارة قمتي بدأ أنا صرنا ما تبين سنتجرس حريق عندي مقام مسبلهم سكام سكرس فسي أنا ما يقبل كزنا مكزجزا بزني بزوزا قلا أنت من أبطونا ما يسكبان تقرأ كود تقرأني عندنا وكان يجا عندنا شو تقرأني أصلا من نقول لتنا تقولت كاسباتشو إنيام كأدونا يكانوا من هنا سجا كودك أفريزين نسال ميبال نجارالس لزي وده بيهر كاس تجاچت هي يبيهر مهون على نبربتم أدونا يسي لهول حزبنا وميردا يلا بس كاله جاچت كر ويستان أم أدونا إني أدونا نوراسه منجس إثيوبيا اللوز بهالبوقي أصور جزيو كتحرنا كورنا دالل أكم زخونتات إرتراون نفسان مكلهال أصور كتعطو مسلاي ترى مخوص عيد هتصن هاي تغلني إثيوبيان يكأي بار أكسس يسطا وساني مان وسنو نسالاسا عمد برتو عرس أكايدنا حمد دفاج سيتيوم كاب إترا تسعيرون كوز خلوه مريتنا إترا ترحي كن انت لاي بحري زي حج أبي حمد ناتنا إزبرو زلو أكالنا إتراي ريفرندم استقبركو حزب إترا نتي ببرتو عرس زراغة بحقاونت مخراغة انتاي تدلي تبهايلو حزب إترا يتحتت مناتو تمريت نا إتراي تقوداني إتراي إثيوبيا راه عملها تحتت مريت ناتهم زي كوني تنيا أن أنت متاقوت يزاري 6 عمت 5 عمت بحر هاي لك أقوم نعمل إنما زيوس لنواي نبارك أقوم بنقرأتشن لاي بيا عمتو إثيوبيا 3 مليون سو قدمات تجمرالج بيا عمتو عندان دي إرترات تجمرالج بيا عمتو كمان نمغا قجت لمدرق فلاغوت يلنم كقبان قل قلت نوتيت أستوى يعقبنا يالن ما نما يقومنا هيك قلت مون الله ما نما يقومنا زاناي أبي أحمد فخرة كنات نتولي أسيت أتوزب لنا يالن دماتنا يمكن كينا بحر هنا توم تبرسي ناي شارشة ورا ناي منقص هاي الماري مزاحيرات منجس يرترى عصب قد حنيلو يرترى كسن يبلون منجس يرترى نقع خونا لو كبل جنرال باجا دبلي تزاري بمالو أبزي زلكم ريتو أغمتو سلام مسايك جيشة سلعة ولك جيشة عتغيرك جيشة لك الحرن جيشة أصبر ولك جيشة بقلت جيشة عتقرات جيشة سلام مسايك جيشة سلعة ولك جيشة عتغيرك كلنا
نصوع عن حدا سلنا اتوك قطير كهاب قطير كتقبل انا بيه ነገር ሄዳን ባል بود غير افلت مالتي اجي ممتي مهنيات ابزي كاب اسمرا يمتي اسمرا كاب تحدثو مايستروا معسكر هذا اسمرا كساب حجو عندو اسراخا ناتنا اول كحوناي ودديناي دني كابا بودني كا حق خزازم ابي احمد انداقعره برهانو جولا اندعفره جنرال فيليبوس مغشا بصي حمتيو ايرترا اب حدغا خوينات انتليا جنرال فيليبوس اتي ن55 عمتات نهلاو يا استغالسه جغنا جنرال لومي خوينات الله انداتباهله مغشدي بعبيو بريزيدنت زاكل عشل بشاشا بارلاما كوينات كخفت هيلو اندعفره مرا حجر نحمش معالت مغاشو قبل علزج اقلا هصان زلنا نعقت زرئيو سلازي كوينات يلن سلام كتا ود ملكتي لبا بمجمرتا ايه ملكتي ود يامارا توللاج يونكو ازي سوشال ميديا وي وچ لا يالهو وانا مارا ميبال يوكلها لا يوكلهم مجمرتا ايه نسمع አንድ መንገድ አይከፈትም ይሄንን መንገድ ከፍታለሁ ብሎ የመጣ እኔ ግልጽ አድርጌ ነው እንደ አማራ ይታረዳል መታ እግሩ ይቆረጣል ቆራርጠን ከታትፈን ነው እኔ ይኸውላችሁ ጋይስ ጸምዶ ብሎ የሚመጣ ኃይል ካለ በአሰቃቂ ሁኔታ መገደል አለበት ይማመስሉ እኔ ግልጽ ነው የምናገር ረራይ መኖር የለበት ግልጽ ረራይ ለባህሪን ማናሳየው ረራይ ለጸምዶ ተላላኪ አናሳይ ይሄንን ግልጽ ነው እና እኔ አንዴ ቆይ አበረም አሁን አማሮችን ልጠይቃ ከጽምዶ ጋር ሲሰራ ከተገኘ በአሰቃቂ ሁኔታ መገደል አለበት ተቆራርጦ በአሰቃቂ ሁኔታ መገደል አለበት ምትሉ አንዳንድ መገደል የለበት ምትሉ ለቱ ፋኖም ሆኖ ነው ምነው ፋኖም ሆኖ ከጽምዶ ብሎ የሚመጣ ካለ ከጽምዶ ጋር የሚገራካር በአሰቃቂ ሁኔታ ነው መገደል አለበት እኔና ይቀጣ መደረግ አለበት እስከነ ነፍሱ መቀበር አለበት ብላችሁ ምትስ አንዳንድ የለበት ምትሉ ለቱ ያየው ነው እንደ እስከነ ነፍሱ ነው መንቀበው ይታረዳል ይገደላል እኔ ያውላችሁ ጋይስ ወለጋ ላይ ያለውን የአይሻ ነርድ እናሳየዋለን እዚህ ፋኖ ላይ ነው ማለት እንደዚህ አድርጉ የሚመጣው ግልጽ ነው ያውለ እኔ ፕሮፓጋንዳ ስንሰራ ረራይ እንዳይኖር አድርገን ነው የምንሰራው ህዝቡ እነዚህን ከህዋት ጋር የሚሰሩትን ሰዎች ከታትፎ ማስቀመጥ እንትን እስከሚለው ድረስ እርካታ እስከሚሰማው ድረስ አድርገን ነው የምንሰራው ይሄንን እናቴ ትሙት እግዚአብሔር ነው ይሄንን ፕሮፓጋንዳ ገና እኮ አልጀመር መስራት ስንጀምር እነዚህን ሰዎች ሳያቸው መከታተፍ ነው የሚያው እንኳን አይደለም አማራ ክልል ሊገቡ ኢትዮጵያ ተሳስተው እንዳይረግጡ ነው ቤተሰብ አይቀር ምን አይቀር ይሄ ያሉና ጉዳይ የሱ ቤተሰብ አስቀምጦ ሱዳን ተቀምጦ የሱ ቤተሰብ ቁጭ ብሎ እኛ ቤተሰብ እህቶቻችን እዛ ምስኪን ያማራ ሴት የምትደፈርበት መስዋዕት ሰምታችኋል ምን እንደሚለው የቆየው ዋና አማራ የሚባል ለአማራ አይወክልም ብላችሁ ያማራ ወጣት ያማራ እዚህ ሶሻል ሚዲያ ያላችሁ ወጣችሁ መናገር አለባችሁ አለበለዚያ ወደ ሌላ ጦርነት ነው የሚያስገባችሁ ያለው ጦርነቱ ደግሞ በአማራና በትግራይ ሊሆን የሞከሩ ናቸው አጀንዳው መጠምዘዝ ነው የሚፈልጉት ያሉት አንድ ነገር ግን ልንገራችሁ ጽምዶ ከትግራይ ህዝብ ብቻ አይደለም ጽምዶ ከአማራ ህዝብ ብቻ አይደለም ጽምዶ ከሱዳን ጋር ነው ጽምዶ ከአፋር ጋር ነው በእኛ ብቻ አይደለም የሚቆመው ደግሞ ጽምዶ መቼ ነው የተጀመረው በተለይ ያማራ ወጣት ቆም ብለህ ማሰብ አለበት ጽምዶ 2017 የተጀመረ በኤርትራ ነው በፈረንጅ ማለት ነው 2017 አሁን ግን መጥቶ ጽምዶ ላይ ቀዘን የሚያደርጋቸው ያለው ምንድነው ለምንድነው አጀንዳ መጠምዘዝ የፈለጉት አጀንዳው ከየት ነው የሚመጣ ያለው ቆም ብለህ ማሰብ ይጠበቅብሃል ወጥተህ መናገር ደግሞ አለበት ሰምታል ጆኖሳይድ እናረጋለን ያለ ነው በትግራይም ጆኖሳይድ እናረጋለን በአማራ ፋኖውን ጆኖሳይድ እናረጋለን ጽምዶ ብሎ የመጣ ነው የሚል ያለው ይሄ ማለት ሰላም አንፈልግም አጀንዳው ወደ ሌላ መቀየር አለበት ብሎ አጀንዳ የተሰጠ ነው ላስታውሳችሁ ይሄ ጨቅላው በቀደም ኢንተርቪው ሲያደርግ ምንድነው ያለው ምን ጨዋታ መጣን ነው የፈለገው አንዳንዱ እዚህ 4 ኪሎ ስንመጣ እንደርስበታለን አሉኝ አንዳንዱ ደግሞ አሁን ጀምረው አሉኝ ይሄ ማለት ማን ነው እንደዛ የሚለው 4 ኪሎ ስመጣ ደርስበታለሁ የሚለው ያለው ማን ነው ወይ ጨዋታው ለምንድነው የተፈለገው ኳሱ ወዴት መጣል ነው ወይ አጀንዳው ወዴት መጠምዘዝ ነው የሚፈልገው ያለው አንድ ብቻ መጫወቻ እጁ ላይ ያለች እሷ ደግሞ የወልቃይት መዞ በትግራይና በአማራ ጦርነት ሊከፈትና ሁለቱ ሊባሉ ነው የሚያስበው ለምን በእኛ እንደዛ ተደርጎ ነበር ሰራዊት ጠቅልሎ ሲወጣኮ በትግራይና በኤርትራ ውጊያ እንዲኖር ስለፈለገ ነው ይሄ ግን እኛ ስሊም ነን ወጣን ነው አንተ ጨቅላው ለኛ ተጫወትልን ማለት አያችሁ ይሄ ነው አሁን የሚደረገው ያለው ዋና አማራው ብሎ የመጣ
ፒፒ ነው አጀንዳ የተሰጠው ከአዲስ አበባ ነው ከአራት ኪሎ ቤተ መንግስት ነው አጀንዳ የሚመጣው ቁጭ ብላችሁ አዳምጡ ባለፈው ስሙ ቄስ ይጥራው ምን ብሎ ነው የተናገረው በመሞራ ከፍተን እናሳልፈዋለን ለብልጽግና አለ ወደ ኤርትራ በሁለት ቀን የማይሞላ ደግሞ ጌታቸው ረዳ የታየ ከደመቀ ምን ያረጋ ነበር ኤርትራ እንደ ዩክሬን አረጋታለሁ ወይ ያረጋታል ብሎ ዋና አማራ ተናግሮ ነበር እሱን ከፈለጋችሁ እለቀዋለሁ ቪዲዮ ከዛ በኋላ አጀንዳው ጨቅላው ምንድን ብሎ ነው የተናገረው የዩክሬን የምናምን አላነሳም ፓርላማ ላይ አጀንዳው ከየት ነው የሚሰጡት ያሉት ለምንድን ነው አሁን በአማራና በትግራይ ጦርነት መክፈት የተፈለገው ተው ስለ ኤርትራ ትግራይ ትተህ ከመጣች ከኛ ጋር ሰራለች ገደል ግባ የአማራ ወጣት ግን እዚህ ላይ ያለው ወጣ መናገር አለበት ወደ ኋላ የሚጎቱት ያሉት እነማን ናቸው ባንዳ ውስጣችሁ ላይ አለ ባንዳው ወጣችሁ ማውጣት አለባችሁ ማጋለጥ አለባችሁ አለበለዚያ ወደ ኋላ ነው የሚስበው ያለው ትግላችሁ አማራ ክልል ላይ ገብቶኮ አሁን የትግራይ ሰራዊት አይደለም ጆኖሳይት የሚያካሂደው ያለው አማራ ክልል ላይ ገብቶኮ የኤርትራ ሰራዊት አይደለም ጆኖሳይት የሚያካሂደው ያለው ለምንድነው አጀንዳው መጥፋት ወይ አጀንዳው ወደ ሌላ መጠምዘዝ የተፈለገው ማነው ጆኖሳይት የሚያርገው ያለው ወደ ሌላ ጦርነት የሚያስገባ ለምንድነው የተፈለገው አሁን ፎከስ አድርገ የምትሄድበት ያለው መስራት የሚጠበቅበት አሁን ግን መጥቶ ወደ ሌላ አጀንዳ የሚቆይሩት ያሉት ወጣችሁ ማጋለጥ አለባችሁ ሰምታችኋል አሁኑን ደግሞዋለሁ ሰምታችኋል ጆኖሳይት እንፈጽማለን እናርዳለን እንቆርጣለን እያሉ ነው ሰምታችኋል አይደለም ለትግራይ ወጣት አይደለም ለሌላ ለፋኖ እንኳን ጽምዶ ብሎ ከመጣ በቁሙ መቀበር አለበት ይያሉ ናቸው በራሳቸው አንደበት ይሄ ወጣችሁ ካልተናገራችሁ ዋጋ ያስከፍላችኋል ኡሞኒን ዋጋ ያስከፍላል ይሄ ሰምታችኋል ሌላው እንኳን የጨከን እዚህ ላይ መጨከን ወደ ኋላ አንልማ ብሏል ሌላ ላይ ያደረጋችሁ ነው ወይ የሚመስል የተላከ ነው ሌላ እናንተ ጆኖሳይት የምታረጉት ያሉ የተመሰለ ነው ጠንቅቃችሁ ቁጭ ብላችሁ ስሙት ሌላ ወደ ኋላ ያላልነው አሁን ጽምዶ ብሎ የመጣ ወደ ኋላ አንልም እናርዳለን እንቆርጣለን ተብሎ አጀንዳ የተሰጠ ነው ሶ ያማራ ጆኖሳይት ሌላ ላይ ያደረገ ነው የሚሰጠው ወጣችሁ መናገር አለባችሁ ስለዚህ አሁን ለወያኔ ብቻ አይደለም ነው ወያኔ አንድ እንትናት ለወያኔ ብቻ ሳይሆን እኛ መላ ሀገሪቷን አሁን በአሁኑ ሰዓት አይናችን እዛ ላይ ነው በአሁኑ ሰዓት ምስራቅ አየር ክልላችን ወይም ደግሞ በምስራቅ የሚደረግ ማንኛውም እንቅስቃሴ በአሁኑ ሰዓት በደቡብ የሚደረግ በአሁኑ ሰዓት በሰሜን የሚደረግ ማንኛውም እንቅስቃሴ እዚህ ሆነን እየተከታተልን እርምጃ እንወስዳለን ስለዚህ አየር ኃይል በምንም ተአምር ጣላት በሚገመግመው ሳይሆን የተሟላ ቁመናና አቅም ላይ ማንኛውንም ግዳጅ ለመወጣት የተሟላ አቅምና እንት ላይ መሆኑን ለማያስፈልገው እነዚህ ሰዎች እድሜያቸውን ልክ ራሳቸውን ሲዋሹ ህዝቡን ሲዋሹ አገሪቷን ሲዋሹ የነበሩ ስለሆነ ከነሱ ብዙም ይሄን ነገር አያደርጉም ብዬ አላስብም እኔ አይዋሹም እንደዚህ አነ ነገር ብዬ አላስብም እንግዲህ ሳምንት ሞልቷል ጦርነቱ ሳምንት ሞልቷል እስካሁን ታዳማና ያዛቸው ነው እስካሁን እኔም ሰማለው በወሬ በተባራሪ ባለበት ቦታ እንደመስሳለን መሬት ላይ እናስቀራለን ብሎ ሲፎክሩ ነው የነበረው ለምን እስካሁን ማን ለመናቸው ማን ያዛቸው ማን ከለከላቸው ኮኔ ለምን አልወረወሩ እሱ ነው ጥያቄ መሆን ያለበት ልኛን ወዶን ነው ወይም ደግሞ ዝባዊ ስለሆኑ ነው ምን ስለሆኑ ነው እስካሁን የያዙትና ለምንድን ነው እስካሁን የያዙት ማለት ነው መልሶ መጠየቅ ያስፈልጋል ስለዚህ እነዚህ ውሸታሞች ናቸው ምንም አይነት አቅም የላቸውም በነገራችን ላይ የክልሉ ርዕሰ መስተዳደር ነኝ ባይ ከአንድ ቀን በፊት ማንኛውም አውሮፕላን በትግራይ ክልል አይበርም ብሎ ነበር እርስ በርሱ እንዴት እንደምመታታ ልነግራችሁ ነው በማግስቱ ደግሞ የኛ ሄዶ ሲደቁሷቸው በአውሮፕላን ተደብድበናል አለ ምን ማለት ነው ራሱ እንደዛ ብሎ በተናገረ መልሱ ደግሞ ወጥቶ ተመተናል አለ ስለዚህ ያለ አቅማቸው ቅድም ያልኳችሁ የጦርነቱ ግምገማም በአንድ በኩል ትክክል ናቸው በአንድ በኩል ተሳስተዋል ያልኳችሁም ለካ ነው የጦርነቱን ግምገማ ላይ በጣም ስለሳቱ አሁን የሚይዙት የሚጨብጡት ሲያጣ ህዝቡን ማደናገር ነው ይሄ የትግራይ ህዝብም በግልጽ ማወቅ አለበት ምንም አይነት አቅም የላቸው ምንም አይነት አቅም አንዲት ነገር ማድረግ የሚችሉበት የላቸው ሚሳኤል እንዳልኳችሁ እዚህ ሆነን ነው ዳውን ያረግነው ድንጋይ ማለት ነው ድንጋይ መሸከም ማለት ነው ሰበር ይልናና አቶሉ እዩ ሰበር ዘበለና ክልተ ሰለስተ ዛዕባታት ተደራሪዮም በሓደ ስለዝኾን እዩ ትማሉውን ሰበር ዜና ሓሊፍና ኢና ከታ ፈኖን ይሩና ካብ ኤርትራ እውን ኣወል ስዒድ ዘተናሉ ነይሩ ሕዞን ሰበር ኢልና ክንኣት ከለና ክንደይ ሰበር ድዮም ከይብሉ 3-4 በሓደ ኢና ሕጂ እውን ሒዝና ቀሪብና ዘለና ኣብ ማሕበራዊ ሚድያ ዝተፈላለየ መልእኽቲ እንዳተመሓላለፈ ቀኒ እዩ ውዒል ሓዲሩ እዩ ትማሊ ስለዝኾነ ብናይ ትግራይ ማለት እዩ ምናልባት ብናትካን ምሸት እዩ ዘሎ ሕዚ እጋ ምሸት
دارغا وغحتا خون خليو تو خصت استخسته او عفار زسفروا حرامريت لهم عرسم زصوعوا وي ناي سلام حيلي لهم عرسم صواب حرامريت لنا لهم مريت عفار يعني تقراواي حرا خوينو اول لنا زولو مغابريا صلاي مسارح صلا زغونو حاتنا ابل علي سراوي تقراي تحيات سراوي تقراي تاخذ خفيتهم مغنيات كلومي نسو كاوخا سمع مجمريا امبرنا علي ريزنينغ ون كلوني تاخذ خفيتهم እንደገና አራጊፎም የምከይዶም ብርግስ አራጊፎም ከይዶም ማለት ሒዞም መዝመጽ ዋሩን አብይ አህመድ ተሸኪሞም መዝመጹ ማለት እዩ ሰብውን አራጊፎም ከይዶም ተጋሪዮም ቦቲሞተ ትግራዋ ይዝመውት ናብልቦም ተመሊሶም መብክንድን ዓደም ኩመጹ ተሰውየሞም ሞይቶም ሞት ከልቢ እዚ መስዋዕቱን ይኮነ ነቱ ሓየት ሰራዊት ትግራይ ክትንኩሱ መጽዮም هيوت كفيلهم مخاد أنا خميز والحلنا أيوهم زجورهم زلوا بتعم سلز جرمني تصبر إنه تجن أجندة حيزهم مزموس أجندة سلز فلتنا يمو بأخذ جمر كأو أنا ونزلن حوالي تقرب ميكي. قرم يعني اللي هاي الحوي كاتري بأنا يا ودحرم سحيز الله بأنا ب وسترن يونايتد ستيتس سلز الله مالتي نات زول كايو تركن بين سلاماتنا وركن كلهم ناي دبيت ميديا تفاتتي حواتنا حتنا فمول فتوتي تግራይ ዓለም ሙሉ ዘለኹም ማለት እዩ ገርገረኩም ቃል ለይቲ ድቃሲ ዘሎ ትግራይ ዝደቀስኩም ንጎትረኽዎ ማለት እዩ ተቐንዲታ እዩ ቅድሚ ሰሙን በርሄ ባራኽና ወደን ጥሩ ኣብ አዲስ አበባ ኣኼባ ካይዶም ነይሩ ዝብልጽግና ካይዳ እንታይ እዩ እንታይ ትገብሩ ኣለኹም እንታይ ትግበረሎ ማዚ ተኽሱ ክጅምሩ ኩነታት ከመይ ኣሎ እዩ ነይሩ قطعي مخكب غير مس ابي احمد بلصقنا قلت له خص ناي بلصقنا الاوهات نايت منجس يكونس بعد ابي احمد مس بره باراخن مس ودن طرو نخكب غير اذا حلف صوم تناي تقاطمت سبرنا زلنا بوجرات قريصم مسيوم تي اخيبان تاينيرو هذا ناي تادس ورده غزيام حدا تግራይ اب رايام بروجرام دحزو تزاجاجو ማለት አሚዲያቱ ወን ከመይዝውን ስተንከፍና እዩ አብዛ ገዛዚያውን ታይ ኮይኑ ታደሰ ወረደስ ክምለስ ኢና በደውሞ ናምዕራብ ዝኮን እንታይ ቆላሕ ዘይብለውን ከም ኣሳኽሪ ያኔረ እዚያና ተኻተል ዋን ዘለው ደደቤትና ካሊ ነገራት ማለት እዩ ስለዚህ ናይ ወደ ወረደ ናብ ራያ ዝመሰሉ ፕሮግራማት ነይርዎ ንዛ ፕሮግራም ዚያስ ከመይ ገራ ክፍሸል ኣለዋ እዩ ዕላማ ጸጥታ ናይ ድህነት ናይ ሴኩሪቲ ኣብ ትግራይ ኣብኢና ዘሎ ሰላም ስለዘየለ يملكتن يو أنا سراويت أتيت أتيخو قاصرون مبال بزح نجارات الشرح زلوا صلاي سلزيو ناي بره باراخنا ناي ودن ترو زنبرة شرعي هذا راح دخل ميجر كاس تقرأي فتر كلايت عند علامة لو ناي بلسقنا وينكا تناي سرعات ناي تقرأي زم عرارة زلوا ندفول زلنا سلستي جنبار ناي زاويان حملة تقرأي ناجزيهم حدا تقرأينا سراوي تقرأي كم تفضل نسخة كابينك زي ناي كابينك أوهمم ناتناو ناترادو بحد خسرخو زوسنونا دكتور دبرسيان ناي وحات البومبرون زحالف صومن بلا ما عنس ناي أخيواناون قديس واي دياهم دكاتامي نسيز مرحزر لهم على تا كميتي سو زي حدنا تجارس ناو حدا تمسيا بزحات جزاهم حدا تقراي زمر حزر له بودورة دون نحر نقاط رون حزيكيلنا انتهيتي نزرع ذلنا يتي علامة ناي صلاة سو زم شفاتو زياتهم تزحفر ناقاتامي أبديت ونا مسانس لزلوا حدا قلت سلس زغونا فوتو بوش سيدر كان لخور أيان مو تعينت مطيمس تدفع زغفة دفع إلم صرحوان نقزي بشاقايون تريعنا مالتيو كم زوال كايقن ياو عدكتها تنتبتيب كان تغارو آقتل كان هدماقن دوخات ناي بلسقنا يدون تايز أكل اللو كموون تم تغارو زخادنا كمني ودي ورديكا سوري ودي انتوريكا كموون تم بدي سوازنيو كمن نسألكان سو نايزي حافشة كولكتيف لخرية لنا تتفقتي ودي وردي حيزي تقراي تمرح لك إيلو كابينة تقراي سراوي تقراي هيز تقراي تمايتو دقاقيمو نامس مورو زعاتوي جزيهم حدا تقراي نرأي لنا الطعامة فرقان زفشلوه حرامريتنا توارقم زور كايو عفار وزيام شفاتو بلسقنا سلسة نقر اللو زغمتهم عادتنا برهاني اغو زمرحو بشفتاناي صوتا دلو ناب كاري بطاون تغير اللو
نسو حيزي نبتا كذا يسمعوا وزلو حدا 250 زغون حيزلو ملشاتاتن كوريوم دوسون يوم زياتهم ناي تنبين جنبار تواهيلو يوم حيزي نسو وزلو بلسعنا ناي عفار كم تري وزلوهم ناي عفار جنبار تواهيلو أو بما يتصبري زصقعوا كان توسن قصر ليو زياتهم كان يه ناي شيرا جنباري ليو شما تقول هو ومزلو ناي عفار جنبار ناي تنبين جنبار زوم ناي تنبين جن أب ناي أمحارة مريض يمزلو ناي عفاري زوم بشيرز بحر زلو هانيه ما يصبري زلو يوم مالتيو شيرز أبتن بين شيرانس ناي زوم خدمات يلو زوم ناي عفار جن أناي جزاهم حرات جراي برنامج دورة كميجر كان مفيشان زور حواس خيلتاتن عايزنا هم بنقارات مجرشوا تندفع إلهم زور حوان جن عبد ساعات زيان ينتندفع دفع إلهم زور حوان قلت هذا ممكن تقاتلهم كم زلوون كم دينا قطعني رئيسهم ترخيهم اللو مالتيو أنت تطيهم من بخود كان تطيهم تم تجارون تقاتلوا أفتي تقصد مالتي بعرم سلاسن سلستني يتي جبر مرسيو بوت حزم نمهون ما يشوي علامة أو زي عرض حزم توصل من أساس سديدهم وشتي نبوجرات بو قريصام زغنا زخبركم سخاتلت له معنا نور فيديو زي مثلا رما قاص على بخالي فيديو كمل سلام كني باي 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 باي